تومورو آيلاند إيفينمون عشته مدينة جربة يوم 31 جويليا و1 و2 أوت من تنظيم إنجو إيفانتس. 3 سواري أحياهم أكبر لي دي جي العالميين المعروفين مونديالمون كيما ديريك ماي، برايان سانهاجي، ماركوس سكات وذا ميكانيزم. 3 سواري سكسيسيف كان الهدف منهم هو إحياء منطقة جربة وكذلك تعميق ثقافة التكنو في تونس اللي ولا عندها جمهور كبير بين الشباب اللي يسمعوا سو جور دو ميوزيك ويتبعوا أبرز الأسماء فيه ويعرفوا لي غراند إيكول الموجودة فيه زاد. Alors le style que je joue, c'est de la musique underground, un peu tout ce qui est tech house, deep house, tout ce qui se joue dans les clubs en Europe comme à Ibiza. Et pour me définir, ça serait plus un style assez pumping, enfin qui bouge et très très festif, voilà, où tu fais que danser et tu t'arrêtes pas. Non, c'est une bonne question, il y a plusieurs écoles. C'est vrai que je suis plus la vieille école, on va dire. Je suis très influencé par... comme par exemple Derrick May, tous ces DJ qui ont commencé, qui ont apporté cette musique dans les années 90. Théo Paris, Derrick May, Moody Man, c'est voilà, des noms que je pourrais citer, peut-être que personne connaît, mais sans ces personnes, il n'y aurait pas eu par exemple Kerry Chandler, il n'y aurait pas eu ce genre de musique. Et là voilà, je vais à la base de la musique, de cette musique, où avec la musique actuelle, on peut faire un beau mélange, je pense. I call it my style of techno, all-time techno. For me it's techno, the real techno. Okay. Maybe for some people they have some special words, but yes. For me every time I say techno. And in my live act I use Ableton Live, it's a software for the PC. And I have a lot of channels, and on every channel I have some sounds, yeah. And then I mix all live together to a track. رابور على عميوب عليها تومورو آيلاند سنة ما عرفتش الإقبال اللي عرفته السيشن الأولانية. حسب رأيك زعما علاش أنت كمنظمة متاع إيفينمون معناها عامل لاين بيس الطيارة دي جي انترناسيونال مي الإقبال متاع الناس ما كاينش كيف المنتظر. حسب رأيك هذا يعود لشنو؟ On a décidé de maintenir malgré اللي احنا ان سيرتان مومون خممنا اللي باش يكون عندنا سيبور اكثر في لو كونتكست تاع البلاد. خممنا اللي باش يكون عندنا سيبور امبورطون من سورتو من وزاره السياحه والثقافه اللي on a réfléchi, on s'est dit en toute logique vu les circonstances ou la situation خممنا اليوم باش ينزلوا معنا باش يشجعونا خاطر احنا توا on vise des villes touristiques. معناها on travaille pas sur Tunis معناها la capitale où les conditions sont sûrement plus faciles, la proximité ou la masse du public, où les conditions, où les frais sont toujours أقل. On a confirmé, on a voulu relever le défi ou ne pas amputer cette tournée, cette série d'événements. De toute façon, l'objectif c'était de promouvoir le tourisme. On a travaillé au Festival of Colors, les bureaux de l'ONTT à l'étranger, il y a eu des VIP, il y a eu du Miss France, il y avait beaucoup de monde اللي خدمنا معاهم باش نحضروا tous les événements pour faire la promotion à l'international. Donc كملنا كيف بعدها on a maintenu le Tomorrow Island, mais le point d'interrogation الوتلة في جربة مسكرين ولي زوتيل اللي انجاجينا معاهم وتفاهمنا معاهم سكروا معناها ils ont pris des décisions unilatérales, ils n'ont pas tenu compte من المفاهمات اللي معنا
où on s'est retrouvé à chaque fois à refaire des plans B et C et D et E, ainsi de suite. On s'est retrouvé avec des conditions un peu difficiles, Oui. même pour nos partenaires. Tous nos partenaires ont été lésés. On a essayé de maintenir dans la souffrance et dans le douleur. Donc l'essentiel, le premier défi, c'était de bien organiser, avoir une sécurité parfaite. الناس اللي تجي لازمها تتفرد دونك دي كونديسيون باهيين ومن بعد الحضور اللي باش يجي مبروك. احنا دو فاسون كي تجي تشوف جربه الكياسات فارغه، الوتله مسكرين، التوريست الكارتين اللي فما ما يخرجوش فيهم من الوتله نتاعهم. معناها اون سي روتروفي ا نيغوسيي افيك دوتر اوتيل ولا دوتر لي تور اوبيراتور ولا لي اجونس دو فواياج لوكال باش نشوفوا معاهم كيفاش الناس هذوما نخرجوهم سون سوكسي. معناها ما تنجمش تخدم حسب رايك علاش ما خلوهمش يخرجوهم ولا والله هما ديجا فما ناس واخدين معناها ان بو معناها امبيغو كيفاش معناها فما ايفينمون باش نقول لك احنا هذوما الناس اللي عندهم دي ريستريكسيون من البلدان نتاعهم لهم انتردي باش يجيو لتونس وبعد يقول لك كان تمشي تحمل مسؤوليتك. هما مشي لا يعطيهم الصحه جاونا. اما التوريست كي باش يجينا باش يقعدوا مسكرين عليه في الاوتيل شنو نعملوا به؟ معناها لا بوبولاسيون لوكال ماهيش تستفاد منه. احنا وقت اللي في رمضان نحضروا عديت 11 يوم لهنا حتى اللي يغسلوا مسكرين. معناها لا فما شقه نفطر لا فما ماكله لا فما دي كوميرس يخدموا. معناها البلاد ماتت. معناها اذا كان لي توريست ما فماش برشا والكابتين اللي فما ما يخرجوش، تمشي للاسواق فارغين، تمشي للغاستو فارغين، القهاوي فارغين، الكيسات فارغين. دونك اكوا بون معناها احنا نخدموا في جرب عاد نسكروا الباب ونروحوا وكاو الناس الكل. معناها يفالي كو لي ريسبونسابل يقفوا ويشجعوا الناس الكل كلمه طيبه وكلمه باهيه واللي راسور تو الموند. احنا اون سو روتروف ديجا افيك توانسه بينهم خايفين باش يجيو الجرب. سي دغي غراف. معناها احنا كي ولينا نلقاو على الانفولاين دي بارون اللي يكلمونا يسالوا فينا كان على السيكوريتي نتاع صغارهم معناها كي باش يجيو. On a trouvé les mots pour les rassurer, mais pas à 100%. Une minorité s'est déplacée. مش كيما عملناو معناها 23 000 سبيكتاتور منهم على الأقل 10 ولا 12 000 اللي جاوا من برا من تونس. حتى صابر ربيعي جاوا لهنا في جربة، لطفي العبد اللي جاوا لهنا في جربة، جعفر الكسمي جاوا لهنا في جربة. وفي البارتي دي تجين كيف على 6000 سبيكتاتور فما au moins 4000 اللي ديبلاسيو الجربة جاوا منهم 400 touristes اللي جاوا spécialement l'événement. On s'est retrouvé avec même pas 20 touristes اللي جاوا l'événement من برا من تونس.